الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه اجمعین. از خداوند بسیار مهربان دعاگو هستم که خداوند خاتمه کار همه ما و شما را به خیر گرداند. الله مهربان آرزوها و امیدها و مطلوبهایی که داریم با فضل کرمش الله مهربان حاصل گرداند. خدای مهربان دعاگو هستیم که این مصیبت هایی که این مشکلات هایی که البته در او اراده الله مهربان رفته بود، قضای الهی بود و چندین نفرها گوییم از بین رفتند، جانشان را به الله مهربان سپاریدند. خدای مهربان رحمت و مغفرتشون کند و هر یک مشکلاتی که الحال باقی ها دارند خدای مهربان مشکلاتشون با فضل کرمش برطرف گرداند. خدای مهربان همیشه دعاگو هستم که الله مهربان از همین نعمت آرامی و آسودگی هیچ وقت ما مردم تاجیکستان محروم نگرداند. جمعی برادرای ما که در مسافرت بیرون از ملک هستین، خداوند سفراتون خیر و نیک و کجای دا باشین خداوند برار و برکت و کشایش نصیبتان کنه. برادران و خواهران خیلی گرامی، من الحال برای شما یک گفتنی دارم، یک رساندنی دارم و میخواهم که البته شما چگونه که شاعر میگفت گوشی سر با جمله حیوان همدم است، گوشی دل مخصوصی نسل آدم است. با گوشی دلتان خواهرها و برادرای عزیز گوش اندازین و در ترازوی عقلتان البته این سخنها را وزن کنین و از خداوند امید دارم انشاءالله که هر کسی که اگر ذره دوراندیش باشد، ذره الله مهربان از این نعمت فهم عقل اگر داده باشد، خدا خواهد این سخنها را قدر میکند و این سخنها را گوش میاندازد و یک دستور عمل حیاتی برای خودشان قرار میتیند. الله رحمت کند دانشمندای ما را. میگه انسان وقتی که اگر یک دردی را در بدنش احساس کند، معلوم است که زنده های، یعنی آدمی زنده درد احساس میکنه، یعنی همون مشکلات درد آدمی زنده میفهمد که وجودم درد کردیسته، این نشانه زنده بودن شه. ولی میگه وقتی که اگر درد دیگرها را به شرطی که احساس کردی، اینجا در نشانه انسان بودن است، نشانه آدم بودن است. یعنی آدمی کامل همون انسانی بوده است، همون آدمی بوده است که درد دیگرها را هم البته چیکار میکند؟ احساس میکند و از درد دیگرها هم با خبر است. برای همین دادرها و خواهرای گرامی، زیبایی فقط در اندام نیست، زیبایی فقط در لباس و چهره نیست، زیبایی در افکار هم هست، در اندیشه هم هست. یعنی هر کسی را که اگر اندیشه خوب، فکری خوب داشته باشد، بین یعنی میگیم چی فکری زیبایی، چه اندیشه زیبایی. برای همین باید امروز ساعتهای آمده است که ما باید که علاقه با اندیشه هامون، با عقل هامون باید حتما هر یک چیز باید که ما اهمیت بدیم.
خدا رحمت کند جمله عزیزای ما و شما را میگفتند اگر انسان یک ساعت تدبر کند، اندیشه کند، عقل قطعی کار کند، بهتر است از یک شبی که تا روز نماز میخواند. بعضی هاشون گفتن که بهتر است از یک سالی که تو نماز نافله میخوانی، اگر به شرطی که عقل قطعی کار کنی، هر یک مسئله را با عقل خدا دادگی البته چیکار کنی؟ اندیشه کنی. از این لحاظ من این را گفتنیم که اگر امروزها اهمیت داده باشین، بیشتر خطاب به طرف داملاهای بگیم همی تاجیکستان یا داملاهای افغانستان یا داملاهایی که مثال فارسی زبانند، بیشتر به طرف اینها گفته می شود که شما در عقیده ماتوریدی یا شما اشعری یا شما جهمی یا شما معطله یا مثال هر یک خب انا گویم عقیده های را اینها مقصد به زبانشون نام میبرند، یا اینکه میگد آیت های متشابهات، یا میگد احادیث صفات، یا مثال میگن جنجال سر امین است که الله مهربان در عرش قرار دارد. از برای ثواب برادران و خواهران عزیز، همین روز از آنچه که من گفتم اکثر مردم، اکثر گوش کننده ها هیچ معلوماتی در گرد همین ماتوریدی و اشعری و جهمی و احادیث صفات و آیت های متشابهات و از اینها هیچ فهمی هم مردم ندارن، هیچ درکی هم ندارن. برای آنهایی که این مسئله ها را باید فهمند، البته اینها همون داملاها و همون دانشمندایی هستند که این مسئله ها را اینها مقصد بین یکدیگر حل میکنند که آیا مقصد ما در عقیده پیروی از کی را میکنیم، در فقه پیروی از کی را میکنیم. اینها بین همون اهل علم و بین کسانی که از این مسئله و مسائل آگاهند، اون بین اینها حل می شود. برای مردم، برای علل خصوص همین مردم تاجیکستانی ما، الحمدلله رب العالمین، اعتقادشون بر همین است که و همین اعتقادم بس است که الله را یکتا، یگانه، بی‌مثل، بی‌مانند و بی‌مکان میدانند. همشون میدانند که آفریدگار الله است. مردم اعتقاد بر همین دارند که رزاق الله است. اعتقاد بر همین دارند که الله مهربان، عزت هم از جانب اوست، خواری هم از جانب اوست، حیات هم در دست اوست، مرگ هم در دست اوست. همین اعتقاد امروز همین مردم تاجیکستانی ما دارند. دوم آنچه که مردم ما میداند این است که حضرت محمد صلی الله علیه و سلم پیغمبری برحق است، پیغمبری آخر الزمان است. ایرا الله مهربان انتخاب کرده است. این غمخوار امت است، این شفاعت کننده امت است. ایرا مردم ما میداند، با همین اعتقاد دارد. مردم ما میداند که قرآن کلام الله است. مردم ما میداند که قرآن این معجزه الله است، این از جانب الله فرستاده شده است. مردم ما قرآن بوسه میکنند، مردم ما قرآن حفظ میکنند. مردم مسلمان تاجیکستان در بالاهای خانه هاشون همشون در بلندی قرآن دارند. حتی با برده در بعضی خانه هایی که قرآن خوانند
برای تازه شیدن میگه گفته میبرن در اونا میتن که ایرا شما یک مطالعه کنین، شما یک قرائت کنین. اینقدر حافظا و قاریایی که تاجیکستانی ما دارن، همین بس های برای مردم تاجیکستان که دانن که قرآن کلام الله است. مردم ما میداند که دینشان دین اسلام است، با مسلمان بودنشان افتخار میکنن. میپرسیش مسلمانی؟ الحمدلله مسلمانم. طرف قبله نماز میخوانند. ببینید همیشه کلمه لا اله الا الله را در زبانشان دارند. برای مسلمان بودن، برای جنت رفتن انامینش کفایت میکنند. برای این مردم ما دیگر ماتوریدی و اشعری و جهمی و دیگر اینها برادرای عزیز، اینها هیچ نقش هم ندارد و اینها مردم از این مسئله کسی هم اهمیت هم نمیتد. برای مسلمان تاجیکستانی ما انمون گفتگی های من بس است و کفایت میکند و انشاءالله اگر در همین روحیه و در همین عقیده اگر باقی مانند، الحمدلله آدمی که اینها را کافر میگد خودش کافر میشود. موافق حدیث پیامبر کسی را کافر گفتی، کدام مسلمانی را که کافر گفتی کافر نباشد، کفر گفتگیت به سر خودت برمیگرده. امروز مردم تاجیکستان ما همین عقیده را دارند. برای همین امروز اشاره من چیه؟ امروز اشاره من این است که ما از این بحثای بیهوده و از این بحثای بی‌معنی ده امروز سطحی بگیم سطح اخلاق مردم بسیار به پایان رفتگیه. ما مردم باید که به یک تربیه نیکو بریم. مردم دروغگو شده، مردم از دروغ گفتن نجات بدیم. مردم در کجای میشینن غیبت میکنن، ما مردم از بدی غیبت خبرتیم. همه گپای من میزنم به آیت قرآن که دروغ گفتن، غیبت کردن، کینه داشتن، عداوت داشتن و امروز مقصد ما باید در اینترنت نوارهای را گذاریم، برنامه‌ای را گذاریم که خواهرای ما امروز در داخل همین اینترنت تمامی موضع هاشون مقصد صورت گرفته و نمایش داده و کامera کرده در چشم جهانیان نشان دادیستند. یا تا حتی نوشیدنی بگیم همین مشروبات های سپیرتی را حتی می نوشن، همون را کامera کرده مقصد نشان دادیستند. ما مردم از بدی این، از عاقبت ناخوب این باید خبر بدیم. در اینترنت در آین شما کور نیستین گفتی اگر کمتر دغلی بدم شود، ریشش تا ناف شای حقارتاش گوش کن، من خواهرت فلان میکنم، من اپت فلان میکنم. ما اینها را دانانیم که آخر ریش برای این نیست، سطر برای این نیست. امروز مردم ما به این نیاز داره برادر عزیز. مردم ما امروز نیاز به چی دارد؟ نیاز به این دارد که امروز بهترین مجاهد، بهترین داملا، بهترین مولوی و شیخ صوفی همون نفری است که تبلیغ تشویق میکنه، جوانای ما را میبرد در دانشگاه ها داخل میکنن. جوانای ما باید سطح دانش امروز بلند شود، سطح دانش، سطح خواندن که شکر الله مهربان تمام شرایط برای انسانی که بگد بخوانم همه شرایط 100% فقط ترغیب کردن کن، تشویق کردن در کار. بچهای ما با سواد شوند، بچهای ما با علم شوند، دخترکای ما با سواد شوند، دخترای ما با علم شوند. امروز انا بهترین جهاد، انا بهترین مثال بگیم
домла анаму касе аст ки инҳоро ташвиқи ба хондан мекунад. аз барои савоб як пашазанак чия, як пашазанака мо ту сохта наметонем. як дандон ковака мерем аз хитой меорем. оддитарин як гугирда мо ту сохта наметонем. рӯзи дуроз мешинем мотуридиву ашъариву ҷаҳмиву айсарат сабил мона ҳамин гапу ҳамин мардума бигем зеҳнҳошона мушавваш карда, мардума мисол ҷалб ба ҳамин тараф карда. имрӯз барои мо инҳо муҳим нест. барои мо муҳим нафарое ки имрӯз чизе ихтироъ кунанд. имрӯз барои мо муҳим касе ки шиками мардума сер кунад. мо нафарҳое дорем ки ҳатто вақте ки як нафар пешниҳодш мекунад ки ман тура ҳаҷ равон мекунам, мега бачам, агар мисол агар ту бихоҳӣ ки дар ҳамин кор савоб бигирӣ, мара ҳаҷ равон накун, ҳамун сума мара бите, ман баъзе камбудиҳои зиндагӣ дорам, ё қарз дорам, ё бачама зан метам, ё як маводи хӯрока мехарам. шумо бубинед ай ҳаҷ рафтан аз ҳаҷ рафтан намехоҳа, мега ман бояд шикам ма аввал сер кунам. бояд ҳамин хел бошад. имрӯз шиками мардум сер набошад, на ҳаҷат мефорад бародар, на масҷидат мефорад, на қуръон хонданат мефорад не, наметавонӣ дигар. 5-6 та кӯдак дар даруни хона, уно либос меган, уно хӯрданӣ меган, уно пӯшиданӣ меган. ӯро ба ақидаи мотуридиву ашъарӣ қасирка мешавад. имрӯз барои мо анаи хел мо дар донишмандо дар кора, имрӯз мо дар кадрҳое ки бихонанд, биян мақсад як мулка идора кунанд, мулка соҳибӣ кунанд. имрӯз ай ҳама неъмати бузург барои мо неъмати амну оромӣ ай, осудагӣ ай. мардума ба куфр ҳукм мекунен, муртад мегӯен, кофир мегӯен, мушрик мегӯен. яъне бигем як гӯё ки як нафрати калон ба ҳамин кофиро дорен, лекин рафтагӣ дар давлатҳои куфр зану фарзандо худтон хати мамлакатҳои обод ки ҳаст, сер ки ҳаст, тинҷ ки ҳаст, дар ҳамҷо сайри сафо карда гаштем. ҳеҷ намефаҳманд ин фикри шуморо ва гапи шуморо. ай кофир ин қадар безорен, чаро рафтен дар зери сояи онҳо? мақсад тамоми шароитотона, ҳамаи ҳолатотона муҳайё кардем барои оне ки анамин мулкҳои мо ҳам мисли анамуно пешрафта шаванд, анамун хел амну оромию тараққӣ кунанд. бояд имрӯз тоҷики мора, бачакҳои мора фақат далолат ба хондан, фақат бояд бихонанд. ҳама ино бояд мутахассис шаванд. духтаракҳомо набояд ки мо шумо ӯ рӯз аз ҳисор як хоҳарчаи ман занг мезанад, як хоҳар занг мезанад, мега бобои ҳоҷӣ мардаку мега ки дандонам дард мекунад. як духтури дандони занона мақсад дар ҳисор нест. ман чӣ хелӣ кунам? ман пеши кӣ бирам? мо имрӯз ниёзи ба анамино дорем. шумо дар ҳамун давлатҳои ҳамун европа мегардед, шумо бибинед дар германия меркел канцлер бигем премьер министри ҳамун германия занак буд, ё тереза мейш дар англия буд, беназир буҳуд тошмансад дар покистон буд, латвияву литваву нови зеландияву бангладешу индонезияу ҳама ҳамира подшоҳошон занакай. бин хондан имрӯз як мулка идора кардистанд. мо ту мерем дар ҳамунҷо истироҳат мекунем, мо ту ҳамҷо меем, баъд дар гӯши мардум таърифи ҳаморо мекунем. барои ҳамин ин муроҷиати ман буд, ин расондани ман ҳамин буд ки имрӯз аз ин чизҳои беҳудае ки ё чизҳое ки бигем ҳеҷ лозим ба ҳамин замони мо ба ҳамин соати мо нест, аз ин чизҳо даст бикашед.
امروز همه کسشیده. اگر هر کسی که دلش به دینش میسوزه، کسی که دعوای دین میکنه، کسی که اگر مقصد همچون یک غروری مسلمانی و تاجیکی داشته باشد، امروز باید که ما انامین راه را انتخاب کنیم که همیشه جوانامونه امروز مقصد تبلیغ تشویق ما فقط به خواندن باشد، احترام به معلماشون باشد. بعد مقصد ما و شما چیکار میکنیم؟ ما و شما یک جامعه را ساخته میتونیم. و ایلا با این بحث های بیمعنی و بیهوده، اینم یک افغانستان در پیش ما هم مونده است. ببینید در همونجا حاضرم جنگ مذهبی رفتیست. در همونجا جنگ مذهبیه. او عیاض نیازی شا کشتن رفت بیچاره، مولای حیات الدین شا کشتن، عبدالسلام عابدش بیچاره ترورش کردن، خیلی کشتنش نتونستن. به خاطر آنه که اینها همیقه گفتن که مقصد پیروی از مذهب مهمه، باید پیروی از مذهب کنیم. در عقیده شما کسی که پیروی از مذهب کنه او جاهله، او به سواده. خیلی که ابو محمد مدنی گفت که هر کسی که پیروی از مذهب میکنه او جاهل است. یعنی معلوم بده است که بدرالدین عینی که صحیح بخاری را شرح دادگی است، عمدة القاری، پیروی از مذهب ابو حنیفه میکنه. یعنی این جهل همو باشد که با همین قدر علمش پیروی از مذهب داره. محمد تقی عثمانی با همین قدر علم کلانش پیروی از مذهب ابو حنیفه داره، یا جاهلند. ظفر احمد طحاوی اعلاء السنه شو بخون، چند جلد چندین کتاب ها، یا جاهل بدن. ابن حجر اسقلانی فتح الباری شرح صحیح بخاری نویسنده، پیروی مذهب شافعی میکنه، جاهله. امام نووی شرح صحیح مسلم نویسنده، پیروی شافعی میکنه، جاهلن. یا با همین بحث های بی‌معنی، با همین دلالت ها برادرای عزیز به جای رسیدن که یکدیگر را امروز برای همین مسئله ترور کردیسن، ملکاش نارام بیچاره. روزی دراز فقط در مسجدها جنجال، روزی دراز بحث سر همین که مولود درسته نادرسته، پشتی نماز دعا کنیم نکنیم، خداوند در زمینه در آسمانه در کجای. اینها دیگر مسئله مهم نیستند. مسئله مهم امروز شکم مردم را سیر کردن، تنه مردم را پوشانیدن. وقتی پیامبر را پرسیدن که ای ناس احب الی الله، کدام نفر الله دوست می‌دارد؟ پیامبر چی گفت؟ انفعهم للناس، آن کسی را که منفعتش به مردم برسه. منفعت فقط یک علم نیست، منفعت فقط از یک طریقی مثال حدیث نشان دادن نیست. ملک آرام نگه داشتن، سیاست فهمیدن، علم خیمیا و فیزیک را دانستن، این زوادها را گردان کردن، مردم در نان پختن و مثال روغن تیار کردن و از هر چی باشد همه همین نفع و مردم دارد. این محبوب ترین مردم به سوی خدا هم. این بود خواهرها و برادرها عزیز پیغام من بر شما که به هر یک چیزهای مثال امروزه اهمیت نتین و هوش و گوش را فقط در خواندن بگیرید. هر کسی خواننده همین روز اگر همین نعمتی که داره، همین شرایطی که امروز مهیا شده، اگر نخوانین شما کفرانی در نعمت کردین. باور کنید خواهرای من، دادرای من، اگر شما از همین نعمت استفاده نکنین شما هم در پیش خداوند گناهگارین. زیرا خدای مهربان گفت که نعمت من میتونم شکرگزاریش نکنین بالاتون عذابم بسیار سخته. همین نعمت الهی که خداوند به شما همه امکانیت داده، برای در داخل در خارج در کجای باشد علم بگیرید. ببینین یک متخصص وقتی میاد تاجیکستان برای یک معین کردن دمی زیر زمین ما چیه، همین زیر زمین ما همه چیز دارد، ولی متخصصی در کار که همین را بیا بدانه بفهمه.
برای یک داغ آور کردن میلیون دلار صرف میکنی تا متخصص یا دولت بیا و بعد در اینجا مقصد چیکار کنه؟ معین کنه که در زیر زمین ما چیه. ما بنیاد نیاز به شما جوانا داریم، خواهرها داریم، بخوانین انشاءالله برکت میابین. همون خواندن شما هم خواندن هم همین برابر اینمی نماز خواندن، برابر اینمی روزه داشتن، انشاءالله برابر یعنی شما با اجر با البته چیکار میکنین؟ ثواب میگیرین. بخوانین، از علم امروزه برخوردار شین، متخصص شین. خواهرها و برادرای عزیز بیاین در ملک ما خدمت کنید. ملک ما و شما هم مثل دیگر ملک ها واری آوازدار شود، نامدار شود. خداوند عاقبت هممون بخیر، ایمانمون با سلامت نگه دارد. سلام علیکم و رحمت الله و برکاته.